بسم اللہ الرحمن الرحیم جی خالد کمن کبڈی کلب کے پلیئر بالکل تیار نے گراؤنڈ سے آن واسطے تو خالد کمن کی ٹیم جی وہ انٹری کر رہی ہے میدان دے وچ جی دوجی ٹیم فیصل کبڈی کلب فیصل دی موجودگی دے وچ ٹیم گراؤنڈ دے وچ انٹر ہو رہی ہے اوے چلو مار چلو آ آ بھج کیا کیا کریا آ جیو چلے جی چلو سرکل سٹائل دا جی بڑا تگڑا کبڈی دا میچ خالد کمن تے مقابلہ فیصل جٹ دی ٹیم دا جناب بڑا کانٹے دار میچ جڑا ہے وہ جاری ہے پلیئر بڑی اچھی کارکردگی دا نظارہ کردے پئے نے ہاں
میچ بڑا کانٹے دار ہو رہا جی. تھی جاؤ نا بعد ریفری پوچھ لینا نا تھی پاس سے ہو نا سارا کام کرتا ہے.
来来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 
ਗੁੱਟ ਲੈ ਪੱਕਾ ਪੈਰਾਂ ਦਾ ਪੱਕਾ ਪੈਰਾਂ ਦਾ ਪੱਕਾ
ਦਿੱਤਾ।